اے درگت ءَ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی بشیر بلوچ، کیا تفصیلات ہیں؟ اے کہ استیں جیکب آباد ءِ تھانہ کہ استیں کریم بخش کے حدود ءَ گوٹ کہ استیں زاہد کھوسہ ءَ ہم کہ استیں ہمے کہ استیں ویل کہ استیں ہماندا کہ استیں پیش آختہ۔ ملزم حسین بخش جمالی ءَ کہ استیں غیرت نام ءِ سرا کہ استیں وثی کہ استیں جوانیں کہ استیں جنکار حسینہ نامی ایں، ہمائی ءَ کہ استیں مبینہ کہ استیں آشنا کہ استیں احسان جمالی ءَ کہ استیں کلاڑی وار کھزو کہ استیں ہمان کہ استیں دوئینان کہ استیں موقع سرائی کہ استیں قتل کھنغائی پرا کہ استیں ہما کہ استیں فرار بیسو شزا۔ جدیں تہ اہل علاقہ کہ استیں اطلاعی پرا کہ استیں پولیس کہ استیں ہماندا کہ استیں جائے وقوع سرا پولیس ہما کہ استیں ہما لاش کہ استیں دوئیں کہ استیں تحویل ہم گتھو کہ استیں ہمان کہ استیں تعلقہ کہ استیں اسپتال کہ استیں منتقل کھزش۔ ہماندا کہ استیں ہما جدیں پولیس آئی کہ استیں ما جست کھزیں معلوم کھزیں کہ ملزم تہ پولیس سے ہمیں گوشا ملزم کہ استیں فرار بیسو شزیں، لیکن کہ استیں علاقہ ناکہ بندی کھزیں، جلد از جلد کہ استیں ہمیں کہ استیں ملزم ار کہ استیں دستگیر کھنیں۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ، تو مارا تفصیلات ءَ چہ آگاہ کت۔ غیرت ءِ نام ءَ کوش، جیکب آباد ءِ نزیک تھانہ کریم بخش ءِ دمگ گوٹ زاہد کھوسو ءَ ملزم حسین بخش جمالی ءَ غیرت ءِ نام ءِ سرا کوش ءَ دو مردم کشگ بوتا۔ ویل ءَ پد ملزم جستگاں، لاش چہ ہستے ہسپتال ءَ سر کنگ بوتگاں۔